۽ ڳالهه ٻڌو، منهنجو فرج ۾ کير پيو هو، اهو گهٽ ٿي ويو آهي، ڇو؟ ڇا جو کير؟ کير جي مون کي ڪا خبر ئي ڪونهي. مان آيس، پاڻي پي فرج بند ڪري ڇڏيو. ۽ آئس ڪريم وري منهنجو پيء کائي ويو. آئس ڪريم ملائي، آئس ڪريم ملائي منهنجي پٽ کاڌي، سڄو سڄو ڏينهن لوڙيندو اچي کاڌئين ته ڀلا ڇا ٿي پيو؟ ماشي جنت، چانهه، اچ، تون به پي، ڌوتي، ابا جي ڌوتي، پي پي، ٺريل اٿئي. اهي، هي ڇا آهي؟ صفا کاري آ چانهه رمون. ها ته پوء کاري آ ته مان ڇا ڪيان؟ اڄ کنڊ جي جاء تي مون هن ۾ لوڻ وڌو. کنڊ کي بخار ٿي پيو آ. آها بخار بخار پي پي پيٽ هلڪو ٿيندئي. ها. مان پيان ئي ڪونه ٿي. منهنجو پيٽ هلڪو آ. توهان پنهنجا وڃي پيٽ هلڪا ڪيو. اسان جا پيٽ هلڪا آهن، تون پنهنجو پيٽ هلڪو ڪر، پنهنجو وزن ڏس، پي پي ڪجهه هلڪي ٿي. ها. مائي اها ڇا هر وقت جهڙو رڳي جهڙو جهڙو لاء ويٺي آ. رمون پٽ، بهادر ڳوٺ کي ڏس ڪير آهي؟ رمون، بس هر وقت رمون، رمون، رمون هتي توهان جي ڪم جي لاء ويٺو آهي. ڇو، ڇو، پريان پريان هو ويٺو آهي، ڏاند ڍڳو، ان کي ڪير نه چوندو. رمون ٿورو سمهي، رمون کي ڪم ڏسجو بس. ڍٽي، ڍٽي، ابا توکي صحيح چوندو آ، تون ڍٽي آهين، ڍٽي، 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 اسان کي سک سان ويهڻ ئي ڪونه ٿي ڏي، ڍٽي. بي، بي، اچي پيو، اچي پيو رمون، بي. او، آ، آ، لا، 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 لا. اهي مزو شڪيلا شڪيلا آئي اٿئي اهي ڌوتي شڪيلا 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 آئي اٿئي اهي. ماسي امي چئي ٿي ته پتي آهي ته ڏيجو. نه مان سان وٽ پتي ڪٿان آئي. هي ڳوٺ وارا ٻيا به گهر اچي اسان کان وٺندا ختم ٿي وئي. ان مهل ڪونهي ڪا مان ماڻي کي چئجان هجيان ته مان ڏئي ڇڏيانس. ڌوتي ڌوتي ڪوڙ ٿي هڻي ها پئي آ پتي پئي آ اندر شڪيلا به مان ڏيئين ٿو او هي هڪ پئي آ پئي آ ڊوٽي ڊوٽي ڪوڙ ٿي هڻي هي ڇا آهي هڪڙي اچي شڪيلا اچي هڪڙي هي ٻي هي ٽي اچي هي شب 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 کڻي وڃ مان وٺي ايندس وٺي ايندس ڊوٽي ڊوٽي ڪوڙ پئي هڻي شڪيلا کي پتي نٿي ڏين. اتي ته پنهنجي پٽ کي چئو، هيتريون سڀ پتيون کڻي ڇوڪرين کي ڏيو ٿو ڇڏي، باقي منهنجو پٽ آئس ڪريم کائي يا فرج مان پاڻي پيو ته مٿو ئي کايو ٿي وڃي. ٺهيو هاڻي ٺهيو مئي. منهنجو پٽ ته آهي مستانو. تنهنجو پٽ سڄو ڏينهن ڏڏو ستو پيو آهي، کٽون پنهنجي ان کي ڪجهه چوين ٿي؟ سڄي رات لوڙ لوڙ هتي پوڙهين جو رڳو گوڙ گوڙ. اڃا مس ٿي ننڊ اچي. لائيٽ وارن بيزار ڪيو آ. مس ٿي ننڊ اچي ته هنن پوڙهين جو وري ڏچو. ڀلا چپ ڇو نه ٿي اچيو آرام ڇو نه ٿيون ڪرڻ جو. هاء مان صدقي وڃان منهنجا پٽڙا تون سمهه سمهه. هي ڌوتي گوڙ ڪري رڙيون ڪري تنهنجي ننڊ ئي ڦٽايو ٿي ڇڏي. ڪجهه خيال به ڪونه ٿو پويس ٻچڙو منهنجو ڪمائي ٿو. سمهه ڀا تون سمهه سمهه. بس مائي بس، ڌوتي ڌوتي نه چوندي ڪر مون کي، ها ٻڌل هجئي پنهنجو. سو ٻچڙا تون سمهه سمهه. بس هاڻي بس مان وڃان ٿو. اي ابا سمهه تون سمهه منهنجا اڙي پٽ. ڇڏ ته پوڙهي مان وڃان ٿو. اڙي ابا تون ائين نه ڪر آرام ڪر منهنجا ٻچا اي تون امان سمهه. مون کي پيشاب لڳو آ سمهه ابا پيشاب. تون سمهه. ابا ائين نه ڪر سمهه منهنجا ٻچا اي ڪيڏانهن امان ٿو وڃين. پيشاب ته ڪرڻ ڇڏ ڀلا. سمهه. ڪاري جنت هن جو مٽ ٿو وهي. مٽڻ به ڪونه ٿي ڏيس. موٽي موٽي ڪاري جنت مٽڻ به ڪونه ٿي ڏيس پٽ کي. ڊوٽي سان سڄو ڏينهن وڙهندي. آها ڪاري جنت ڪاري ڊوٽي هي هي امان ڊوٽي امان ڊوٽي ڪاري جنت. هي تار ڪاڏي وئي هتان؟ مون تار لاٿي آ مون، جيڪڏهن اهڙي سريلي آهين نه ته پنهنجي تار الڳ سان هڻ. ائي توکي شرم ڪونه ٿو ٿئي؟ هڪڙي گهر ۾ ٿا رهون، تار به پنهنجي لاهي ٿي رکين، اهو به خيال ڪونه ٿو پوئي، حياء ڪر ڪجهه حياء ڪر، بي حياء ڪنهن جاء جي. اڙي، مون کي ٿي تون چئين بي حياء آهين، تون اهڙي سريلي، بيهه ته مان توکي ڏسان ٿي، بيهه، بيهه هتي. بي حياء هوندينء تون اچئي ٿو. مري ويو، مري ويو. لڳي ويس، ڪاري چن ته ٿلهي بچي وئي.